نمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، یا حسین ابن علی ادرکنی، ادرکنی، ادرکنی۔ لی خمسۃ بحق مظلوم۔ میرے اللہ، جو حاضر ٻیٹھے ہن، گناہ معاف فرما۔ سارے آمین آکھو، ثواب۔ میرے اللہ، جو حاضر ٻیٹھے ہن، گناہ معاف فرما۔ عزاداری، خرچ اخراجات، لنگر، نذر و نیاز، سعی و محنت امام برحق دے حضور پہنچے تو عظیم عبادت شمار فرما۔ میرے اللہ، شہدائے چکوال، شہدائے ڈیرہ اسماعیل خان، شہدائے ڈیرہ غازی خان، تمام شہداء دے درجات بلند فرما۔ زخمی ہیں تو شفا عطا فرما۔ ورثاء نوں صبر جمیل عطا فرما۔ علی ولی اللہ پڑھݨ والے عزاداراں دی زندگی دراز فرما۔ ساری قوم وچ اتفاق و اتحاد نصیب فرما۔ اوکھا جیہا وقت ہے، ہر شریف دی عزت نوں محفوظ فرما۔ امام برحق دا جلد ظہور فرما۔ اللہم۔ تکبیر! نعرہ رسالت! نعرہ حیدری! نعرہ ولایت! حسینیت! یزیدیت! یزیدیت! اور زہرا دے دشمن تے لعنت! اللہ، صلوات بلند آواز نال۔ جتنا آل محمد دا مقام بلند ہے، اتنی بلند صلوات پڑھو۔ یار، اس نے تھوڑی اتنا آواز اچا کر ݙیو جی۔ ایک ایسی صلوات پڑھو کہ مشہد امام رضا مولا دا حرم یاد آ جائے، بلند آواز۔ لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. بلند صلوات۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمنافقين. الصلاة والسلام على رسوله الكريم، أشرف الأنبياء والمرسلين، وعلى عبد المؤيد الرسول المسدد المصطفى الأمجد المحمود الحمد سيدنا ونبينا وشفيع ذنوبنا وطبيب قلوبنا أبي القاسم محمد المصطفى بلند الصلوات. اپݨا مجمع ہی ݙیکھو تے صلوات دی آواز ہی ݙیکھو۔ ہر شیعہ اپݨے اتے واجب سمجھ کے صلوات پڑھے، اس طریقے نال جنت واجب ہو جائے۔ کوئی لمبی چوڑی گفتگو نہیں۔ ماشاءاللہ میرے تو سب سینئر اور اچھے پڑھن والے تشریف رکھتے ہیں۔ ایک طالب علم دی حیثیت وچ دو باتاں فضیلت دیاں اور اس کے بعد ایک جملہ مصائب دا۔ وہی ایک بھائی دا حکم ہے، میں کوشش کریساں، معذرت نال، بھئی تفصیل نال نہیں، صرف تعمیل حکم ہو جائے۔ چند لوگاں دے بݨائے ہوئے امیر نے مدینے حسن امیر نوں خط لکھا کہ میں تہانوں دعوت پیا ݙینا، تسی شام تشریف لے آؤ۔ میرے شیعہ سنی بھائیو، دعوت دا کرنا سنت ہے، قبول کرنا واجب ہے۔ معصوم نے، میں جتنا جلدی میں چل رہیا ہاں، تہاݙے تے واجب ہے اتنا جلدی میرا ساتھ دینا۔ ہاں بھئی، ٹائم تہاݙے بچ جائے اور میرا بھی۔ خط حجت خدا نے شاہ جی پڑھ لیا۔ امام پچھے تحریر لکھ کے ݙتی کہ تیں دعوت کیتی ہے، میں حجت خدا ولوں قبول کیتی ہے۔ توں اپݨے علاقے چ اعلان کرا، فلاں ڈیٹ کوں میں علی دی پڳ دا وارث تیرے دربار اچ آساں۔ میرے ݙیکھے اس ٹائم۔ میرے ݙیکھے۔ سمجھ آ رہی گزارش دی یا نہیں آ رہی؟ کہ میں علی دی پڳ دا وارث تیرے دربار اچ، مہربانی، آساں۔ خط پہنچ ڳیا، اس توں جلدی میں ہو سکدے زندگی چ بھی تقریر نہ کیتی ہووے۔ پہنچ ڳیا خط شام، اعلان شروع ہو ڳیا، فلاں ڈیٹ، فلاں تاریخ، علی دی پڳ دا وارث اس ٹائم دربار وچ تشریف لے آسی۔ ہݨ جیڑھے عقیدے والے بیٹھے، اوہ ذرا ڳل سݨائے، اور اوہ بندہ واہ واہ کرے میکوں، جیڑھا آل محمد دی تعریف سݨ کے خوش تھیندا ہے۔ جیڑھا کتاب ݙیہدا ہے، او چپ کر کے بیٹھا رہوے، اوندی زبان ہلاوݨ دی ضرورت ہی نہیں۔ جیڑھا خوش تھیندا ہے، اوہ بندہ بولے۔ میرے شیعہ سنی بھائیو، ڳلی چوں ہک چوک چوں گزر ہویا، ہک موچی جتی بیٹھا بݨیندا ہا، اوندے کناں تے اعلان دی آواز آئی۔ دکان حیاتی ہوئی اتھائیں بند چا کیتی، اٻاہلے قدم چا کے گھر آیا۔ بیوی دی نگاہ پئی۔ اوں آکھیا، جݙاں اڳے آندا ہا، منہ رتا لڑدا ہویا، لیکن اڄ بڑا خوش ہے، بڑا مطمئن ہے، اڳاں ودھی ہے۔ ݙیکھ آہدی ہے کہ جتیاں دے کاروبار وچ نفع ہے، بڑا خوش ہے۔ آہدے ڳل کاروبار دی نہیں، خوش تاں ہاں، جیندے واسطے توں تے میں سکدے ہاسے جو مدینے ونڄوں، او شام پیا آندا ہے۔ تو سمجھ آندی؟ تھوڑی اتنی ایکو کرو آواز، تھوڑی اتنا اچا کرو۔ بسم اللہ۔ جس دے واسطے توں تے میں سکدے ہاسے، کتھے ونڄوں؟ اچھا، کاوڑ او بندے تے بڑی لڳدی ہے بھئی، جیڑھا جیندا ہی بیٹھا ہووے تے ساہ ہی آندا ویندا پیا ہووے، اس تے وت مدینے والاں دی تعریف تے نہ ٻولے، او کتھاں واہ واہ کریسی۔ چھیواں امام پیا فرمیندے، جیڑھی زبان ساݙی فضیلت وچ سبحان اللہ یا داد یا نعرہ یا صلوات علی دا طاہر پتر پیا فرمیندے، قبر اچ سوال و جواب دے دوران اگر ٻولݨ آلی زبان اچ ذرا لکنت آ جائے، غیر نہیں، اس زبان دا میں امام ضامن ہاں۔ سارے عبادت اچ حصہ رلائے، ٹائم بچائے ذرا، وقت بچائے۔ بس صرف سبحان اللہ آکھو، باقی میں آپ سنبھال گھنساں۔ میں ایندی خاطر ٻیٹھاں۔ شام آلیو، راہ ݙیو۔ میرے شیعہ سنی بھائیو، ڳلی بݨ ڳئی۔ تساں جملے دا لطف ہی نہیں لیا، تہاݙے نال لطف ہی نہیں لیا۔ ڳلی بݨ ڳئی۔ اڳے تاں آ نہیں سڳدا، کوئی آوݨ نہیں ݙیندا، ہݨ پباں تے ٹردا آندے۔ ہک قدم اڳاں چاوے، سڄے کھٻے ݙیکھ کے آکھے، ہݨ روکو، میں تہاݙا منہ ݙیکھاں۔ سر نہیں ہلاوݨا نا میرا سوہݨا، زبان ہلاوݨا۔ او آکھے، ہݨ روکو، میں تہاݙا منہ ݙیکھاں۔ ہݨ آ تاں کھڑوتے دربار اچ، منبر دے نال، تخت دے نال، امام ابن امام ٻیٹھن۔ ہݨ اپݨی قابلیت دا پتہ اس جیڑھا لائق آ۔ ݙیکھیا تے مولا جتی بݨائی تاں ایویں، مولا فرمیندن، بݨائی جو ہئی، تے پوا۔ بندہ ٻیٹھا میݙے اڳوں ہے تے ہس لاسٹ چانس، وارننگ ہس۔ کیا گزارش کر رہے ہیں آپ؟ پوری توجہ۔ مولا فرمیندن، بݨائی جو ہئی، بݨائی جو ہئی، ٻولو، تاں پوا۔ جتی کڈھیس، سڄا پیر لہا کے پہلی جتی ہک پاسے رکھیس۔ ݙیکھیا تے بسم اللہ مولا پاؤ۔ ہݨ میݙا روح ہے شاہ سمس آلیو، اے جتی پویندی نظر آوے۔ غلام عباس رتن، روح تاں میݙا ایویں۔ اڳوں ہر کہیں دے اپݨی طبیعت اور مزاج تے ڈیپینڈ کردے تمام۔ مولا بسم اللہ ذرا پاؤ، حجت خدا اے چار انگلیاں نعلین اچ داخل کیتیاں۔ ایں تقریر شروع کیتی۔ ݙیکھیا تے مولا اتنا قابل تاں ہامی کونا، تہاݙا اعلان تھیا، میکوں بی بی آکھا جتی بݨا۔ اتھاں دوست ہی ٻیٹھن، دشمن ہی ٻیٹھن، مومن ٻیٹھن، منافق ٻیٹھن، اپݨے ٻیٹھن، بیگانی ٻیٹھن، خوش تھیوݨ آلے، جلݨ آلے۔ میں جتی بݨیندا ٻیٹھا ہامی، کھلدے ہن، میں جتی بݨیندا ودا ہامی تاں سڑدے ہن۔ بس میں چوری لکا کے بݨا کے رکھ چھوڑی ہے، تہاݙا اعلان تھیے، میں آ ڳیاں۔ اپݨے ڄاݨ تے مولا سوہݨی بݨائی، میں اڳوں عزت آلے ہیوے، جو مناسب سمجھے اوویں صلہ عطا کرے۔ حجت خدا شاہ جی پورا پیر نعلین اچ رکھ کے امیر شام دے سر دے برابر جیڑھی جتی آئی ہے نا، مولا امیر شام دے ݙٹھے، وت جتی دو، وت موچی کوں فرمیندن، واہ واہ، بڑی سوہݨی بݨائی۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ سبحان اللہ، بڑی سوہݨی بݨائی۔ آہدے مولا بڑی مہربانی، بہت ہی مہربانی۔ او جیڑھیاں اشرفیاں ݙتیاں ہن امیر شام، مولا چا کے موچی کوں چا ݙتی۔ فرمیندن ہاں گھن۔ آہدے چوکھن؟ فرمیندن ہزاراں روپے۔ او آکھے سارے میݙن۔ فرمیندن سیاݨا بݨ، کݙاں سݨئی مدینے آلا ادھ موڑ لیا ہووے۔ ہائے، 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 ہائے۔ تہانوں نہیں سمجھ آئی؟ کݙاں سݨئی مدینے آلا ادھ موڑ لیا ہووے۔ سارے تیݙے۔ آہدے قبلہ بہت مہربانی۔ ہݨ میݙا دل پیا آہدے ݙیکھاں کس کس بندے کوں ماں ناد علی پڑھ کے ݙدھ پلائے۔ او بندہ ٻولیسی جس دی سبحان اللہ 5، 12، 14 کوں چنڳی لڳدی۔ اشرفیاں چا کے ملتان دے شیعہ سنی بھائیو، چند قدم چائن۔ شاہ جی پوری توجہ، سائیں پوری توجہ۔ حجت خدا منبر توں اٹھن، موچی آلے پاسے اشارہ کر کے پئے فرمیندن، ویندا جو پیئیں تے جتی دی قیمت نہ گھنسیں۔ یار اس دا آواز اچا رکھو نا۔ کتنا بڑا ساؤنڈ ہے، اپݨے مقام دے برابر رکھو۔ سمجھ آ رہی ہے؟ ذرا ٹائم بچاؤ نا، ٹائم بچاؤ۔ کیا گزارش کر رہے ہیں شیعہ سنی بھائیو؟ مولا پئے فرمیندن تے جتی دی قیمت، جتی دی قیمت نہ گھنسیں۔ سر جھکا کے آہدے، اے کوئی تھوڑے ݙتے وے؟ مولا فرمیندن، واپس آ، عقل دا علاج کر، سیاݨا بݨ۔ دوست دشمن، مومن منافق، اپݨے بیگانے، خوش تھیوݨ آلے، سڑݨ آلے، زمانہ ݙیہدا ٻیٹھے۔ پاگل زمانے دے، ہٹ پچھاں۔ اپݨے اپݨے گھراں چ زمانہ کے ونڄ کے آکھسی، جتی علی دا پتر پاوے، پیسے سفیان دا پتر ݙیوے، میں کوئی غریب ہاں؟ پنج۔ منگ۔ جو دل آکھی منگ۔ ݙیکھیا دے مولا، ہݨ قیامت تک نہ منگاں ہا۔ محمد قلندر، رضا سنبھالو، قمبر کا مولا، سلمان کا مولا، نبیوں نے پکارا، ولیوں نے پکارا، عزیز پکارے، زبور پکارے، درہا پکارے، دارا کا شاہ، کعبے کا گوہر، منکر دا مولا۔ اے منکر دے سینے تے برشت، نعرہ حیدری۔ فرمایا، واپس آ، منگ جو دل آکھے۔ توجہ شرط۔ سر جھکا کے آہدے، ہݨ قیامت تک نہ منگاں۔ جملے دی قدر کرے، لطف آسی ذہین بندے کوں۔ مولا فرمایا، منگ، میں حکم پیا ݙینداں۔ شاہ جی سر جھکا کے آہدے، ہݨ قیامت تک نہ منگاں۔ تساں آکھے، میں حجت خدا حکم پیا ݙینداں، منگ۔ بابا اتنا عطا کرو، تہاݙیاں جتی بݨا کے وت غیر دی جتیاں تاں نہ بݨا۔ سمجھ آئی ہے یا نہیں؟ تہاݙی جتی بݨا کے وت غیر دی۔ مولا فرمائے، کاغذ گھن آ، قلم گھن آ۔ اس چم کے جنت لئی آئی، اس بھلائی بیٹھے ہو۔ الحمدللہ جملہ وسر ڳیا ہے نا۔ اس چم کے جنت لئی آئی، میں پواوݨ دے بدلے جنت دا گھر پیا ݙینداں۔ شاہ جی قدماں تے ہتھ رکھ کے آہدے، جنت دا گھر ہی ݙتا وے۔ قسمت نال جو آئے ہو، مہربانی کرو، ایویں 5 منٹ گھر تے لڳے ڄلو۔ 5 منٹ دعا منگائے چا، جیڑھا غریب وہاں کھاݨا ہے، کھوائے چا، دعا کر کے چلے ونڄے۔ حسن امیر گھر تشریف گھن آئے، اس دی کنیز، بیوی، کھاݨا تیار کیتا، حسن امیر کھادا۔ جیڑھے اٹھیوݨ لڳے، قدماں تے عورت ہتھ رکھ کے آہدی ہے، وت کݙاں آسو؟ فرمیندے، ہݨ میں نہ آساں، ہݨ حسین آسی۔ سبحان۔ بھلا، میں بسم اللہ کراں شاہ جی۔ آہدی ہے، وت کݙاں آسو؟ فرمیندے، میں نہ آساں، ہݨ حسین آسی۔ جیڑھا ہے نہ کریسی، حسین گواہ ہے۔ زوار صاحب ہاں ݙکھسی، عزت آلے شیعہ جملے دی قدر نہیں کیتی۔ آہدے، مولا کلھا آسی؟ فرمیندے، نہیں، اوندیاں بھیݨاں ہی نال۔ بھیݨاں ہی نال ہوسن، نونہاں نال ہوسن، دھیاں نال ہوسن۔ آہدی، مولا وت خوشی ہوسی، ساݙے گھر آسن۔ مولا رو کے فرمیندن، جو کہیں آوݨ ݙتا تاں ضرور آسن۔ مرحبا، مرحبا۔ سبحان اللہ ہونے۔ بس ایک جملہ، کوئی ذاکری میں نہیں منواوݨی۔ حسین دی اماں دی بڑی لجپالی ہے، نہ کوئی مقابلہ بازی ہے، درد ہے، زخم ہوندا ہے ہر دل وچ۔ جتنی تکلیف ہووے اتنی ہنج آوے۔ عبادت ہے، ذریعہ نجات ہے، نہ کوئی دعوتاں ذہن وچ ہن۔ حسین دی اماں دی بڑی لجپالی ہے۔ دل بݨی تے اتنی منت کریساں کہ نوکر دی حیثیت وچ نہ اتھرو آوی تے ہے کر چھوڑے۔ جݙاں شام آئی ہے، وت محل وچ نہیں رہی، زندان وچ رہی۔ زندان۔ میرے بچے ہے کیتی کرو، جان مل بیٹھے کرو، ہے چا۔ پتہ نہیں کہیں دے پاسے نہ رت بیٹھا رہندے ہو، ہے چا۔ سال قید نبھائی، سال، نونہاں تے دھیاں علی دیاں، سال۔ تیری جوانی دی قسم ہے، جیڑھے سال گزر ڳئے نا، میں ختم پیا کراں، دو ڳلاں کرنیاں تے ہکو ویݨ کر۔ جیڑھے سال گزر ڳئے نا، سال، یزید سپاہی کوں سݙے، آہدے رپورٹ ݙے، حالات کیسے ہیں؟ ہاں، چھوڑ بیٹھے کرو، مصائب چیز نہیں بھویندا، بہت اچھا نہیں لڳدا۔ سپاہی کوں آہدے، مینوں رپورٹ ݙے، حالات کیسے ہیں؟ سݨسو، مت سݨو، مت بچہ نوں سمجھ نہ آئی۔ یزید سپاہی نوں آہدے، سال جو گزر ڳئے، رپورٹ ݙے، حالات کیسے ہیں؟ میکوں دربار والے دی سیدہ دی عزت دی قسم ہے۔ سپاہی آہدے سچ ݙساں یا جھوٹ؟ آہدے نہیں، سچ ݙساں۔ او آکھے جے سچ پچھدے ہیں، علی دیاں دھیاں نوں رہا کر۔ تہانوں سمجھ ہی نہیں آ رہی، تہاݙا ذہن ہی مصائب والے پاسے نہیں۔ علی دیاں نونہاں تے دھیاں نوں رہا کر۔ آہدے کیوں؟ آہدے تیں آپ تاں آکھیا جو سچ ݙساں۔ او ظالما، عون محمد دی پاک اماں دی سیدہ دا تبلیغ دا اے اثر ہے کہ شام دی کایا پلٹ ڳئی ہے۔ ظالم آکھے ݙساں، ہݨ اساں اپݨے اپݨے گھراں چ جائیے نا، ساݙے چھوٹے چھوٹے ٻچے ساݙیاں ابائیں کوں جھٹکا ݙیندن تے وت ݙیکھ کے آہدن، تساں تاں آہدے ہاوے باغیا۔ سر جھکا کر ٻہہ جو ہنج نہیں پئی آندی تے سر جھکا کر ٻہہ۔ تساں تاں آہدے ہاوے باغیا، او تاں نمازی ہے۔ چٹے ݙینہہ نوں عالیہ دا ویر مار چھوڑیا نے۔ تساں تاں آہدے ہاوے باغیا، او تاں بڑا نمازی ہے۔ آہدے ونڄو سجاد نوں لے آؤ۔ 13 سپاہی ملتان والے ہو، 13 سپاہی زندان دے در تے ہن۔ چٹی ݙاڑھی والا حاکم شام یاد کیتے۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ، میں کلمہ بھر کے پیا آہداں سیدہ دا، جے تک ویساں میݙا ہاں ݙکھسی۔ جئیں ماتمی جملے تے ہائے نہ کیتی، کمر تے ہتھ رکھے ہوئے ہن، تخت دے سامݨے آ کھڑوتے، پتر باقر نال ہے، کمر سدھی کر کے فرمیندن، کیوں سݙئی؟ اے ظالم آہدے، کیدر آئن؟ فرمیندن، تے کݙے ونڄاں؟ مولا عزت ݙے، مولا وارث ݙے۔ بہن کر کے، شاباش۔ کر دے سلام۔ مولا نمازی بݨاوی حسین دے۔ مولا ملک پاکستان دی حفاظت فرمائے، مولا شیعہ دی حفاظت فرمائے۔ سݨسو، فرمیندن، کݙے ونڄاں؟ اشارہ میں کرنا ہے تے ماتم عزاداراں کرنا ہے۔ تے ظالم آہدے وطن۔ فرمیندن، کیڑھا؟ میرے ݙیکھو، ہے تے کر چھوڑا جوانی نصیب۔ کیڑھا؟ آہدے وطن مدینہ۔ فرمیندن، کیکوں ونڄ ملاں؟ اڄ میں جو پیا آہداں ٹر ونڄ۔ فرمیندن، انج اساں نہیں ونڄݨا۔ اے کاغذ ہے، اتھے لکھ کے ݙے حسین جت ڳئے۔ کون غالباً ملنگ جی سمجھ نہیں ہے، یا تہاݙی توجہ نہ آئی، ٻیٹھے تے سیاݨے عزادار۔ او آکھے لکھ ݙینا حسین جت ڳئے، یزید ہر ڳئے۔ فرمیندن، با دستور زمانے دا جیڑھا جت جائے، او اپݨے مطالبے منویندے، اپݨے شرائط منویندے۔ ہاں، ٹھیک۔ ݙسا۔ فرمیندن، پہلی شرط 3 محل۔ سخت نہ سݨدے وقت اشارے نہیں۔ ظالم ݙیکھ کے آہدے، مدینے چوں 53، کربلا چوں 42۔ واہ، تیری سمجھ دی کیا بات۔ تے اڄ ترے منگنا ہے۔ فرمیندن، زخم نہ ݙکھا، بچ جو۔ اڳلا سوال، شہداء دے سر ݙے۔ اڳلا سوال، لٹ کربلا دی۔ اڳلا سوال، بشیر مہاری۔ ہݨ ہاں جناب ہی تے مقدر دا گلہ کر۔ شاہ جی جھوٹ ٻولاں، تہاݙی جد دی قسم ہے، مجرم ہاں، رت ودھی ہے۔ فرمیندن، میݙی اماں دا خصوصی حکم ہے، وکھرا مقام ݙے۔ ہاں میݙیاں عزت آلیاں ماواں بھیݨاں، سیرت زہرا تے اللہ تہاکوں چلݨ دی توفیق ݙیوے، تہاݙے حصے دا مسئلہ۔ میݙی اماں دا حکم ہے، وکھرا مقام ݙے۔ شام دیاں عورتاں میت، میݙی ماں پئی آہدی ہے، میݙا دل پیا آہدے، میں رڄ کے ویر دا ماتم۔ شکل بݨاوو، خالی نہ مار، شکل بݨاوو۔ دربار تے کھڑوتا، خوشامدی نہ آنا، ایسا خون ہے نہ اللہ، ایہو جی بھائی جان طبیعت بݨائی ہے۔ مجلس دا ماحول ݙسیندا ہے، کسے معصوم دی آمد ہے۔ جھولی پھیلا پوے، شام ہو ڳئی ہے، کاشف منگائے، وکھرا مکان ملا۔ 300 شام دی عورت اندر داخل تھئی۔ بھائی جان یقین کرے، دربار دی عزت دی قسم چا کے پیا آہداں، اتنی کمزور ہو ڳئی ہے عون دی پاک اماں۔ ترے دفعہ سیدزادہ کوشش کیتی سے، نہیں اٹھی سکی۔ اکھاں پئیاں، عالیہ دی آواز پئی آندی ہے، دائی فضہ، دھی نوں اٹھا۔ ہائے کر چھوڑے، ہائے کر چھوڑے، شکل بݨا بوئے۔ فضہ نے بھائی جان اٹھایا، جھوٹ ٻولاں سیدزادہ مجرم ہوواں، 300 عورت دے پاسے عون دی ماں ݙیکھݨا شروع کیتا۔ عالیہ دی آواز پئی آندی، او شام دیاں وسدیاں۔ ذرا سیٹ کرو، اڄ کیا کیتا میں؟ او شام دیاں وسدیاں، جݙاں پہلی دفعہ تہاݙے شہر آئیاں، استقبال کیتا وے پھلاں نال۔ ہائے تاں کر چھوڑ۔ رش دی وجہ نال تہاݙے ہتھ آپس وچ رک ویندے ہن۔ میݙے زیور لہہ ڳئے، میں وطن ولی ویندی ہاں۔ اڄ وی کہیں شام دی وسدی عورت نوں پتھر مارݨ دی حاجت ہوئے، آ، میں حاضر ہاں۔ او میں غازی دی بھیݨ ہاں، او میں علی دی دھی۔ پر جیکر کہیں جو رووݨ آوی تاں گناہ دی معافی منگی۔ بھائی نزاکت، 23 سال ہو ڳئے امیر شاہ جی مصائب پڑھدے۔ میں منبر پاک تے ہتھ رکھ کے پیا آہداں، ملتان والے ہو جیڑھے اس روایت تے آواں، میݙا دل ݙر ویندے۔ پچھداں مجمع کولوں، جے سݨ سڳو تاں پڑھاں، ورنہ چھوڑ ݙیواں۔ ہݨ ٻولو میݙے نال، تہاݙے نال آں جیڑھے سید امتی ماتمی بیٹھے ہو یا کھڑوتے ہو، ٻولو شاہ جی اجازت ہے پڑھ چھوڑاں۔ ہݨ مردے ہو تاں شاہ سمجھ آلے مر جاؤ، سیدزادہ پڑھدا ضرور ہاں۔ جیڑھے عورتاں رنیاں، 75 سال دی ضعیفہ مائی اڳاں ودھی ہے سیدزادہ، جے سڄے ہتھ نال اپݨی چادر لہائی ہے، عالیہ دے قدماں تے رکھ کے آہدی ہے، بی بی او، گھر تاں میݙا شام ہے، لیکن تیݙی عزت دی قسم ہے، میں تہانوں پتھر نہیں مارے۔ مینوں اڄ اطلاع ملی ہے جو تیݙیاں قیداں چھٹ ڳئیاں ہن۔ میں ہک تاں سلام کرݨ آئی ہاں، ٻیا پچھݨ ایہو کجھ آئی ہاں، کوئی میݙے ذمے ڈپٹی ہے اطلاع۔ اللہ ڄاݨے چند بندے کیڑھے خیال ہی سݨدے بیٹھے ہن۔ او تیݙی جوانی دی قسم ہے، سیدزادہ زینب وال کھول کے رنی ہے۔ عالیہ دی آواز پئی آندی، او شام دیاں وسدیاں، میں زینب تہاݙے تے راضی ہاں، بے شک چلیاں ونڄو۔ سݨسو، عورت دی آواز پئی آندی ہے، میݙے ذمے تاں کوئی نوکری لا، ہائے کر چھوڑے۔ عالیہ دی آواز پئی آندی ہے، آپیں جو میݙے کول ٹر کے آئی ہیں، وت نوکری سݨ، اڄ شام توں پہلے اساں تہاݙا وطن چھوڑ کے ٹر ونڄݨا ہے۔ میں اپݨے بھرا دی ہک چھوٹی دھی تہاݙے شہر سمائی ویندی ہاں۔ مسافراں آلے قبرستان ہر شب جمعہ لڳی ونڄے۔ عورت آہدی ہے، قبر کیڑھی جاہ تے ہے؟ سیٹ کرے آ، خدا تینوں حق سمجھاوے، کوئی بندے سوچݨا ہی چاہیدا ہے بندے نوں۔ مرحبا، ویݨ کر کے رونے کرو، امام دا فرمان ہے۔ مسافراں آلے قبرستان جو ونڄاں، اے جو ایݙا وݙا قبرستان ہے، کوئی نشانی ݙسا، ہݨ مردے ہو تاں جوان مر ونڄو۔ عالیہ دی آواز پئی آندی ہے، وݙی نشانی ہے، ہر قبر تے چراغ جلدا پیا ہوسی۔ میݙی دھی دی قبر تے چراغ نہ ہوسی، اوندی قبر تے چراغ جلاویں، اوکوں آکھیں پھپھی سلام ݙیندی آوی۔ عالیہ آہدی آوی، میں جلدی ول آساں۔ اے تے کربلا دا منظر نہیں بݨ ڳیا؟ اڄ نہیں آندی تو جان عمل میں ہائے کر چھوڑ، پتہ نہیں کیندے پاسے ناراض بیٹھا رہندا ہووے۔ مولا دا زوار ہاں، مینوں زہرا دے زخمی پاسے دی قسم ہے زوار صاحب، اڄاں ہی میں ناصر نوتکی ݙردا کھڑوتا ہاں، اڳلی سطر میں اڄ پڑھساں کیویں تے ملتان والے جوان سݨسن کیویں۔ او تیݙی جوانی دی قسم ہے، جیڑھے عورتاں چلیاں ڳئیاں، ہݨ سینہ پیارا نہ کرے۔ جناب سجاد نے لٹ آلی گڈڑی کھولی ہے، اللہ گواہ ہے بھائی نزاکت، ہک چادر چھنڈکی ہے جیندے اتے نیزے دا نشان۔ سجاد دی آواز پئی آندی ہے، پھپھی عالیہ، اے چادر تیݙی ہے۔ اصغر دی ماں، اے برقع تیݙا ہے، کر چھوڑو۔ فضل دی ماں، اے چادر تیݙی ہے۔ اللہ ڄاݨے چند بندے کیڑھے خیال ہی سݨدے ٻیٹھے ہن۔ اللہ گواہ ہے سیدزادہ، اخیر تے سجاد ہک چھوٹی جئی چادر چھنڈکی۔ کہیں ویلے ملتان والے او چادر دو ݙیہدے، کہیں ویلے اصغر دی ماں دو ݙیہدے۔ دیواراں نال پتر غریب دا ٹکراں ودا مریندا۔ فضہ دی آواز پئی آندی ہے، روندا کیوں ہے؟ سجاد دی آواز پئی آندی ہے، جیندی ہے او سم ڳئی ہے۔ اڄ میݙی بھیݨ ہووے ہا، اے چادر سکی۔ بسم اللہ۔ مرد سلامت ہووے۔ اے تاں کربلا اڄاں مصائب شروع بھی نہیں کیتا، تمہید ہے۔ ݙیہدا پیا کتنا سݨ سڳدے مصائب، آیا جو رووݨ واسطے ہائے کر چھوڑ۔ 53 چوں سیدزادہ ترے آ ٻیٹھے ہن۔ ہݨ ݙیکھساں کس کس اکھ تے مہر لڳی ہوئی ہے۔ 122 چوں بھائی جان 12 اٹھیے ہن۔ آخری جملہ ختم، اپݨے پیاراں نوں وقت ݙیواں۔ علی دیاں نونہاں تے دھیاں ماتمیاں او سواریاں چ ٻیٹھیاں۔ میں تاں زندگی ہووی ایویں پڑھدا رہنا، بشیر مہاری ہے۔ جیڑھے سخت نہیں سݨدے خان جی، اشارے سمجھائے، اٹھن تے بشیر رنے۔ بشیر دی آواز پئی آندی ہے، مولا راہ ݙو پئے ویندے، ہک سدھا کربلا ویندا، ہک سدھا مدینے ویندا، کیڑھا راہ ڄلݨا؟ او تیݙی جوانی دی قسم ہے، اڄاں سجاد ناہی ٻولا جو رباب دی ہکل آئی ہے۔ بی بی the آواز پئی آندی ہے، ہک راہ مدینے ویندا، ہک راہ کربلا۔ اللہ دا ناں ای، ناراض نہ تھیویں، کوئی ایہو جیہا راہ کوئی نہیں جیڑھا میݙی دھی دی قبر تے وے۔ میݙی مرضی آئی، میں زوار بݨی ونڄاں۔ سینہ ݙکھدا ہے تاں ماتم نہیں کرݨا۔ جے ثواب سمجھیندا تاں ماتم ہے وی ثواب۔ ویݨ کر کے رنے کرو تاں وت ویݨ کر کے۔ جوانی نصیب ہو، مولا نمازی بݨاوی، شبیر دا صدقہ۔ آخری جملہ، زہرا دا ناں ہے جو ہنج نہیں ویاندی شکل بݨا ٻہے۔ اجازت امام ݙیوݨی ہے، سݨسو۔ سجاد دی آواز پئی آندی ہے، بشیر، جیویں اماں آہدی ہے، اونج من۔ اللہ گواہ ہے، سیدزادہ بھائی نزاکت ایویں پڑھدا رہندا، 17 قدم دور آئی بچی دی قبر۔ ہائے تاں کر چھوڑو، اٹھ باندھے ودے ہن جو ماں لہہ پئی ہے۔ سدھی دھی دی قبر تے آئی ہے، نہ سراں دو آئی ہے، نہ پوانیوں۔ ایویں سڄے پاسے نال مٹی تے ستی ہے، جیویں ستیاں چھاواں تے ماواں ٻچڑاں نوں ڳل لیندیاں۔ قبر تے بوسہ ݙے کے پئی آہدی ہے، میݙے زیور لہہ ڳئے، او میں ولی ویندی ہاں۔ اگر سپیکر ساتھ ݙیندا، میں زندگی دی سازگار مجلس پڑھاں۔ اب بہت افسوس ہے۔ کیا گزارش کر رہے ہیں؟ آخری جملہ، بسم اللہ دا ثواب ہووے۔ میݙے والد مرحوم مولوی غلام عباس نوتک نو اے جملہ بھائی جان پڑھدے ہوندے ہن، ماحول سوہݨا بݨ ڳئے، دل پیا آہدے اڄ پڑھ چھوڑاں۔ اچانک معصومہ دی بھائی جان قبر ایراں تک ہلی ہے، قبر اچوں آواز پئی آندی ہے، کے لڳدیاں؟ نوکر ہاں، جوانی نصیب ہووے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ رباب دی آواز آندی ہے، میں تیݙی ماں ہاں۔ شاہ جی، بڑا اوکھا جیہا جملہ ہے۔ توں میݙی عزت آلی پیاری دھی ہیں۔ ہݨ ہاں جناب ہی تاں خالی نہ ٻاہویں، ہے کر چھوڑیں۔ قبر اچوں آواز پئی آندی ہے، جے اماں میں تیݙی پیاری دھی ہاں، بابے دیاں 13 ضرباں دا واسطہ ای، فضل دی ماں کوں منع کر۔ جیڑھے غازی دے علم چیندے ہو، منتاں منیندے، او جوانو میݙو ݙکھائے۔ اماں اکبر دی برچھی دا واسطہ ای، فضل دی ماں نوں آکھ اڄ انج نہ کرے۔ اللہ گواہ ہے، سیدزادہ حسین پچھاں ݙٹھے، ہݨ پٹݨا وے تاں میݙو ݙیکھو۔ قیامت دی گھڑی ہے، فضل دی ماں ہے، عباس دا حرم ہے۔ جناب لباب ہے، عباس دا سر میݙی سیݨ ہتھاں تے چائی ٻیٹھی ہے۔ ݙو دھیاں نوں سیدزادہ کھٻے تے سڄے ٻلہائی ٻیٹھی ہے۔ روندی وی ہے تے غازی عباس دا سر سکینہ دی قبر دو انج ودھیندی ہے۔ رو رو کے ٻیٹھی آہدی ہے، بھیݨا، چاچا معافی منگݨ آئے، میݙا ٻچڑا پاݨی منگدی رہی ہے، او تیݙا چاچا نہیں لے آیا، او بھیݨا۔ جلدی کرو۔